السلام علیکم بلوچ راج، ہر کجا ئے وش و سلامت بات ئے۔ مئے چینل ءَ سبسکرائب کن ئے، شمئے وتی چینل ءَ ولید داؤد، اور اے وڑیں مسکرائیں ہبرانی واسطہ انتظار ءَ بے۔ اور مئے دوستی لنکک ءَ وتی، اگہ اے لنکک ءَ استعمال کن ئے، اے لنکک ءَ استعمال کن ئے گا آدگہ استعمال مہ کن ئے، بس دوستی لنکک ءَ وتی گھنٹی سرا الم بجن ایت۔ تو مرچی قصہ میں یک کہانی، یک مردے ءَ جت، یعنی بے انتہا جتے، ہنچیں شریں الکاپیں ردے لٹی۔ تو اے مرد ءَ چارا، ایشی ءَ منا الکاپیں ردے لٹ گے، ایشی ءَ منی دست ہم نہ رسی، گڑا من ایشی ءَ چی بکن؟ آخر کار ایشی ءَ ہمے چارت من رواں چار ڈڈیں معتبریں مردم، یعنی اے قصہ گوں کس ءَ، یعنی نہیں، کس ءَ گوں میچ نہ کن، انچیں بس یک کہانی۔ تو شو لہتے چار ڈڈیں مردم لوٹائیں تو بیائے منا اے مرد ءَ سک جتا، منا انچو جتا کہ ما انوں ناکارا نہ من ترت کناں۔ دنیا منا شگانی ہست، بلوچ پدا شگان، اوہو۔ نو ایشی بھئی چاریں مردم آرتا، شان ہت کدا بھئی گرت۔ نو نرواں صوبا اتکگاں نو گراں۔ مردا پسے کوش دیما داتاں، کڑائی کوشاں وارت بھئی برابر تا نو گراں۔ شپ شام ات ای گراں۔ این مردا چارے بھئی ای سے چار روچ یکوئی جاری ایں، بس سو شپا روں واپسگا، صوبا شانی ناشتہ چہ بگر تا عمل شانی ہمشی۔ یعنی این پاد نیایا، این نزانی چون بکنے کلام آگے، نو آ لٹ و بوتاں، لٹا من الکاپا ژند و پند کو۔ بلے نی من ای مصیبت سرا کپت، نی نرواں، نو مارو کڑائی بکناں ہم شم دی۔ منی بیرا ہوں نہ گراں، آ گوں ہوں نرواں، نو من چی بکناں یا خدا۔ نی ای آخر کار یک مردمیا شد، منا یک قصہ بگوش گوں، یک حالاتے بگوش گوں، ای مردماں منی سرا نہ کپا، من چون بکناں آخر کار۔ شی گو باز آسان ہے، باز آسان ہے، تو برو، نی گپے پھیلائن، ہما جو مخالفیں مردماں، ہما کہ ترا جتا، ہمانی کرا چہ حالے برو بیار، بگو، بھئی، اے دیوان مردماں چہ ہمے ڈڈیں مردماں چہ یکے قضائی بیتا۔ یکے قضائی بیتا، بلکہ شاید تئی سرا بکپاں۔ اے بھئی، شی شر، ادا تو اے کارا تو بکن، شی بالکل من کناں۔ اے شو ہمودا اے گپی پھیلائیں۔ بیا ہمے واجہاں گوشتا، بلے کہ ما مردمے کشن، چی کہ شان جندی یکے قضائی بیتا۔ تو اے بھئی شت، اودا ہمے حالی برت، اے مردم پدا واپس آتکاں۔ تو ات، اے شانی کرا، اے واجہانی کرا ہمے حال رسید۔ بیا اودا شما بیرگے مردمے، شمے حال ہے کہ بیا شمے توکا چی یک میرے شرے ڈڈینے قضائی بیتا۔ گڑا ایشاں ہمدا ہمے حال گیشی کلام اگے ما بنام بیتیں، مارا بنام بیتیں۔ ایشاں ہمدا بھی وت ما وتا چپت کپتاں۔ تو بجا منا من جنا، اشی تو داتا، اشی تو داتا، اشی تو بیتگے، اشی تو بیتگے۔ اے ہمدا وت ما وتا چپ کپتاں، تو واجہ مردم سرا کپتاں۔ نی یکے ہمدا چمے یکیں ڈڈیناں چہ یکے گوش، واجہ بیزاری کنے، شما بیر وگے، ما بیر گے، مارا شریں بدنامی سرا کپت۔ تو اے گپ مول مراد اے چیزاں گوں میچ کنت کہ یعنی قطعاً دگرا چہ امید مدارے۔ یعنی ہرچ کار کنے وتیگا وت بکنے، دگرا گوں امید مدارے کہ ما اے کارا منیگا دگر کن۔ دگر ترا مدد کن، کمک کن، ہنچیں تا حدی ہرچ کارا کمک کاری نہ بی۔ گڑا مئے مول مراد اے قصہ ہمے طریقہ ہیں کہ یعنی وتی کارا وت بکنے، وتی کارا دگر سرا ایر مکنے، دگر سرا اعتبار مکنے کہ اے مئے کارا غریب بہ بی یا امیر بہ بی یا گدا بہ بی، وتی کارا وت بکنے، گوں دگرا گوں چی مہ بے، یعنی دگرا قضائی مہ کنائینے۔ اور اے وڑیں اسٹوریانی واسطہ منی چینل ءَ سبسکرائب کنے، ولید داؤد، اور شمارا یعنی ہر ٹائم ما اپلوڈ کنانی، شمارا گھنٹی بٹن آ گوں یا کہ ہما میسج ذریعہ یوٹیوب شمارا حال دنتے کہ اے وڑیں اپلوڈ بیتا اور شما اے وڑیں قصہ چارتے۔ منی چینل نام ہے ولید داؤد، تو ما چینل نام آ چیرا دیاں۔ اور پلیز سبسکرائب بکنے، لائک بکنے اور کمنٹ بکنے۔ ہر کجا ہے وتی خیال بدارے گوں۔ اللہ۔